ہے غربت چیر گھتائیں میرے کینچے لال مرائنی۔ السلام علیکم ورحمۃ اللہ، میں صفد الحسن پسند یوٹیوب چینل اپنا وسیع، اگر چینل تے نو ہے تو سبسکرائب کر لو تو بیل آئیکن دا بٹن بھی ضرور پریس کر سو تاکہ میری آن والی ہر ویڈیو تساں احباب تک پہنچ وجے۔ امید کراں میرے تمام دوست خیر خیریت نال ہوسن، گرمی دا چسکا بھی چاہی پیا ہوسن، اساں تے چسکا ہی چاہتی پیا ہے میری جند تے میرے سونے پیارے دوستو۔ 8 بجے لائٹ چلی ویندی ہے سویرے سویرے، اور وہ آندی ہے 1 بجے، 1 بجے کرنے والا ہی ٹائم تک نیندر پوری نہیں تھی، بس وہ گزارا تھی۔ 2 بجے نماز پڑھ کے بچے کو مسجد پہنچا کے بلا سمنا ہوں، پہلے سن نہیں سکتا، میری اکھی سجا ہوں رشتے پہ سن تو میری کنڈیشن بھی طرح رشتے پی اسی تو کو۔ اللہ پاک آسانی والے معاملات عطا فرماوے ہر مسلمان واسطے۔ ظلم دی انتہا، انسان تنگ تھی تے غربت میں تنگ تھی کہ نکل دے پردیس والے پاسے کہ یار آپ ہی سکھا تھی سن اپنے گھر لے کو سکھا کرے سا، اور وہ انسان والا اپنے گھر دا واحد کفیل ہوئے نا، ماں پیو دا واحد سہارا ہوئے نا، پیچھے وہ جلے پاکستان حالات ہوں تنگ تھی دن پیچھے وعدے یار ہون ایندا آخری حل ای ہوئے کہ اتھو پوچھ کیتا ونجے، پردیس بندہ ونجے، متاں کوئی حالات سیدھے تھی ونجن اپنے ہی ماں پیو دے بھی کوئی زندگی سکھ دے رہی ہاں۔ یہ ہو جائیں واقعہ میری ڈی جی خان بھٹا کالونی دا، نوجوان دا نام ہے وسرا کھڑے، قوم دا خطران تھیندے دبئی ویندے، پرسوں یا ترسوں لڑی مار دا واقعہ تو صاحب باب نے شیئر کرنا پیا میں، وہ کم گزران ہوں دا کچھ عرصہ نے چلتا پیا ہے، ٹھیک ٹھاک صحیح چلتا پیا ہے الحمدللہ، لیکن جلے دشمن کی نظر لگ دی ہے نا پیچھے وہ صرف روزی نہیں کھس ویندی، وہ جان نہیں کھس ویندی ہے، ان کا کوئی اپنا دوست یا اپنا تعلق دار ہی یار ہا رابطہ کریں بری میں فلانی جاتا آتا پیا نکلا بھائی گپ شپ لسوں، چلو بھی ٹھیک ہے۔ اچھا وہ جرا قاتل الحمدللہ قاتل ہی نا جرا، وہ ہے اپنا وہی ڈی جی خان ایریا دا ہے، پائے کا دا ہے، قوم دا چانڈیا تھی دے، تصویر لگی کھڑی تورے سامنے، نوجوان کو کیا پتا کہ میں ویندا پیا میری واپسی نہ تھی سی، میری آخری دفار ہیں، آخری منٹ میرے زندگی دے چلتے پین، وہ ویندے اتھا ملن ویندے باہندن کٹھے پیچھے یارے جی میں تو میں تکرار تھی ویندی ہے، پرلا فل دھت ودا نشے چ شراب پی کری نکتا ودا ہی تو میں تھی دی ہے، تو میں درمیان ایویں دھکا دھوڑا تھی دے، دھکا دھوڑ دے خلاف وہ جو اٹھ دے گاری اچ ویندے، وہ اپنا خنجر رکھی ودا ہی وہ چاہن دے، وہ بے دردگی نال خنجر دے وار کرن شروع کر دیں دے، انسان تھے کہ کنڈے کا درد نہیں برداشت کرنا، جیلے ان جسم دے ہوتے نوجوان کچھ ہو دیکھوں چھریاں لگیں زخم مطلب زخم تھین چھریاں دے وار تھین، وہ شدہ نڈھال تھی ڈھٹھے وہ ہاسپیٹل تک شدہ نہیں پہنچا، مطلب آسے پاسے جڑے بندے ہاں انہیں چاہتے ہاسپیٹل تک نہیں پہنچا، وہ اللہ کو اپنا پیارا تھی گیا شہید تھی گیا، مظلوم جڑا ہوں وہ شہید ہوں دے۔ اللہ پاک ہر مسلمان واسطے آسانی والے معاملات آ فرماوے، کیا گزرتی پی اسی ہوں دے ماں پیو دے ہوتے جڑا واحد کفیل ہے اپنے گھر دا واحد سہارا ہے، میں پوچھن چاہ سا ہوں بندے کنے اللہ دا بندہ ہوں دسا تو کیا فائدہ ملے، ایک تو تائیں اپنا اتھاں زندگی اپنی تباہ کیتی ہے، کیونکہ غیر ملک قانون ہیں اتھاں سخت قانون ہیں، کبھی جرات نہیں کہ وہ قانون دی پکڑ کریں بچ کے نکل ونجے، پاکستان کا قانون نہیں کہ تو جیجرا وڈا جرم کرے سال لو دے بعد تیری ضمانت تھی سی تو جان چھڑا کے نکل ویسے، ہاں اتھاں یہ چیزاں کہنا اتھاں سزا تھیندی ہے، اور وہ سزا تھیندی ہے کہ یاد کرے سن، اور اے نہیں کہ سال ہاں سال لگ دینا چاند عرصے دے اندر سزا تھیندی ہے، کیونکہ اتھاں قانون ہیں اتھاں قاضی ہیں اتھاں پیسہ نہیں چل رہا، اتھاں انصاف دے تقاضے پورے کیتے ویندن اور قاتل کو سزا دیتا جائے، تو اتھاں ضائع تھی گئی اور اتھاں جھڑا ہے پہ آخر صاف دے رہے، چلو اپنے ماں پیو دا کلا ہو سی، اندے آخر چاچے ہو سن، اندے مامے ہو سن، اندے سوتر ہو سن، اندے ملیر ہو سن، اندے بھنجے ہو سن، اندے مسات ہو سن، اندے بے ریلیٹو تو ہو سن پہ آخر ان بلا خطران قوم دا جھڑا ہے،
کوئی عام قوم کا جڑا نہیں، کتران بلوچ قوم ہے بلوچستان کا، ٹھیک ہے نا، وہ معافی والی تو گال ہی کہہ رہی ایویں تو سنیا ہو سی کچھ عرصہ پہلے ایک نوجوان ہی تھا ڈی جی خان نے شہید کیتا نے ریلوے پولی دے اتنے، وہ انہیں سزائے موت تھی گئی، انہیں زور لین ٹٹ چاڑے پیسے والے سامان بھی متا سہولت تھی وجے چٹیاں ڈیسوں، لیکن انہیں ماں پیو نہیں گیتے تو میں کو نہیں لگتا کہ یہ ماں پیو بھی چٹیاں گھن کر رہی تھے قاتل کو معاف کر دے، میں گال ہی سوال ہی پیدا نہیں تھا، وہ اتنا ضائع گیا، ٹھیک ہے نا، یہ اتنا جھڑا بھی لا تھے، باقی اللہ پاک اصل تو سب واسطے آسانی آسانی والے معاملات فرماوے، زیادہ ٹائم نہ گھنسا، السلام علیکم.